صرف ریکویسٹ ہے مولوی نہ لکا، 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 مولوی نہ لکا۔ پچھو، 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 آکھو کیا، آکھو کیا، آکھو کیا؟ مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ اللہ واجب کر چھوڑی 14 دی ولا۔ مولوی نہ لکا، مولوی۔ ہتھ اچے حیدری۔ مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ اللہ واجب کر چھوڑی 14 دی ولا، مولوی نہ لکا، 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 مولوی نہ لکا۔ اللہ واجب کر چھوڑی 14 دی ولا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ او ہے نور ازل۔ جیندے رہو، راضی رہو، میں توحید ہی پڑھساں، میں ولایت ہی پڑھساں۔ اڄ عبداللہ پور اچ، اڄ پپلی اچ توحید ہی پڑھساں، ولایت ہی پڑھساں۔ او ہے نور ازل، اے اوندے نور ہن۔ ہائے۔ 14 دی ولا، 14 دی ولا، او ہے نور ازل، اے اوندے نور ہن۔ ݙسݨی ڳل میں مولوی کوں، مولوی نہ لکا۔ پر پتہ نہیں کیا ہے، او ہے نور ازل، اے اوندے نور ہن۔ سر چوائے، سر جی سر چوائے۔ میں اللہ پیا پڑھدا، میں اللہ پیا پڑھدا، توحید پیا پڑھدا۔ میں غلط پڑھاں، میرے بعد مورخ آل محمد موجود ہن۔ غلط پڑھاں، میکوں عبداللہ پور آلیو اڳلے سال مجلس تے نہ آوݨ ݙیوائے۔ او ہے نور۔ تائیں سید زمانے تے مشہور۔ سید زمانے، پھر، پھر۔ بڑی مہربانی، جیندے رہو۔ لالا جی، میری بریک بڑی اوکھی لڳدی ہے، ذرا ایندا خیال کرے۔ مولوی نہ لکا۔ او ہے نور۔ سید زمانے تے مشہور۔ اللہ اپݨے نور توں 14 کیتے ہن جدا۔ مولوی نہ لکا، مولوی۔ ہتھ اچے، حیدر، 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 علی لال قلندر۔ مولوی نہ لکا، مولوی۔ زندگی ہووے، جیندے رہو۔ اللہ اپݨے نور توں 14 کیتے ہن جدا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی۔ اللہ اپݨے نور توں 14 کیتے ہن جدا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ لم یلد، لم یولد، او احد، او صمد۔ میکوں سنی سݨو، میکوں شیعہ سݨو، میں توحید سݨواواں۔ اللہ مالک، ٻولو۔ اللہ مالک، اللہ سپر پاور، ہر پاور اللہ توں تلے، اللہ توں نبی تلے، اللہ توں علی تلے، اللہ توں 14 تلے۔ جیڑھا اللہ نال رلیسی مشرک ہوسی۔ مہربانی لکھا ہے، جیڑھا اللہ نال علی رلیسی مشرک۔ جیڑھا اللہ نال نبی رلیسی مشرک۔ اللہ پاور، اللہ سپر پاور، اللہ واحد پاور۔ میرے پاسے لکھا ہے، لیکن میں قرآن ہے، میں سر تے رکھی کھڑا۔ اے نہیں، اے اللہ دا ناں ہے، امام حسین دا ناں ہے۔ اڳلے سال میں وسیم عباس آواں نہ آوݨ ݙیوائے، اگر میں غلط پڑھاں، صحیح پڑھاں، میرے نال جیڑھا نہ ٻولا، میں آکھساں علی دا لڳدا ہی کجھ نہیں۔ لم یلد۔ لم یولد، او احد، او صمد۔ پر خدا کوں وی رہی ہے انہاں دی مدد۔ لم یلد، لم یولد، او احد، او صمد۔ پر خدا کوں وی رہی ہے انہاں دی مدد۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ۔ مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ ہتھ اچے، حیدری، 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 حیدری۔ نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی۔ حیدری، اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ یا علی، یا علی۔ نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ یا علی۔ نہ لکا۔ علی لال قلندر۔ مولوی نہ لکا۔ یا علی۔ مولوی۔ سر جی، لالا جی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ ولایت، نعرۂ ولایت، نعرۂ حیدری۔ حیدری۔ بابا دے بلند۔ بڑی مہربانی۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ اے 14 نہ ہوندے کوئی نہ پڑھدا لا الہ، مولوی۔ سر جی، میرے پاسے لکھا ہے، بابا جی میرے بڑے پیارے ذاکر ہن، میرے فیورٹ ذاکر ہن، میرے مہمان ہن، میں انہاں نال محبت کرینا۔ اللہ انہاں دی وݙی زندگی کرے۔ بابا جی، تہاݙی موجودگی وچ، مورخ آل محمد ہن، پڑھے لکھے ذاکر ہن، شکر الحمدللہ، پڑھے لکھے ذاکر ہن، مدرسے دے پڑھے ذاکر ہن۔ سر جی، سر جی، پلیز ہک منٹ لکھے، اڳلی زندگی تہاݙی اپݨی۔ میݙیاں ماواں بھیݨیں چپ کر ونڄے، میݙا شعر سݨائے۔ ایں ویلے 14 حاضر ناظر۔ ٻولو۔ سر جی، لالا جی، اتھاں 14 موجود۔ ٻولو۔ اوکے کرو۔ اوکے۔ 14 موجود۔ اے ساݙا عقیدہ ہے۔ شاہ جی، 14 کٹھے، ایݙا وݙا عظیم اجتماع، پورے ڈویژن دا مجمع، پورا بہاول پور، جلال پور، لالے ذاکر، لالے بانی، چاچا جی، ساؤنڈ والا، میری ماواں بھیݨیں، اڄ 14 دے سامݨے، 14 حاضر ناظر، ایݙے عظیم مجمع اچ میں وسیم عباس روزانہ توحید پڑھاں، روزانہ ولایت پڑھاں، اڄ ڳالھ مکائی ونڄاں، اتھائیں مکا کے میں آہداں فائنل کر ݙیواں۔ 14 دے سامݨے ڳالھ کریندا پیاں۔ اڄ مکا تے میں ڳالھ مکیندا پیاں۔ 14 دے۔ تہاݙی مرضی، سر چوائے، سر جی سر چوائے۔ 14 دے سامݨے ڳالھ کریندا پیاں، اڄ مکا تے میں ڳالھ مکیندا پیاں۔ 14 دے سامݨے ڳالھ کریندا پیاں، اڄ مکا تے میں ڳالھ مکیندا پیاں۔ حیدر چنڳا لڳدا جے چنڳی ہووے ماء۔ مولوی نہ لکا، مولوی نہ۔ ہتھ اچے، حیدر، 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 حیدر۔ ہتھ اچے، حیدری۔ مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ حیدر چنڳا لڳدا ہے جے چنڳی ہووے۔ مولوی۔ ہتھ اچے، حیدری۔ حیدر چنڳا لڳدا ہے جے چنڳی ہووے ماء، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ حیدر چنڳا لڳدا ہے جے چنڳی ہووے ماء، مولوی نہ لکا، مولوی نہ لکا۔ طبیعت لڳی ہے؟ ہک بڑی فرمائش ہے قصیدے دی، میں لیٹ کوئی نہیں کرݨا۔ اتے آیا ناں مٹھا علی دا، علی دا ناں مٹھا، علی دے سݨݨ والے مٹھے، ساݙی زبان مٹھی، میں آپ مٹھا، ناں مٹھا علی دا۔ چاوݨ ناں مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا۔ یا علی! یا علی! یا علی! یا علی! مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا۔ علی والے سر چوائے۔ علی دا چاوݨ ناں مٹھا علی دا، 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 چاوݨ ناں مٹھا علی دا۔ حیدری! مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا۔ جیندے رہو، وسدے رہو۔ اے میرے مولا علی دے ناں دا وجد ہے، جیڑھا وسیم عباس تے طاری ہے۔ سݨدے ہوے مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا، بݨ کے نوکر راہوݨ ناں مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا، چاوݨ ناں مٹھا علی دا، بݨ ہک نوکر راوݨے نا مٹھا علی دا۔ کوئی پیا روکے، رکݨا کوئی نہیں۔ کوئی پیا روکے، رکݨا کوئی نہیں۔ لنگر سخی دا او مکݨا، لنگر سخی دا او مکݨا کوئی، ونڈ علی دا کھاوݨے نا۔ ہتھ اچے، علی حق، علی، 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 یا علی۔ مٹھا علی دا۔ زندگی ہووے او مٹھا علی دا چاوݨے نا، مٹھا علی دا چاوݨے نا، مٹھا علی دا بݨ کے نوکر راوݨے نا، مٹھا علی دا چاوݨے نا، مٹھا علی دا چاوݨے نا، مٹھا علی دا۔ ٻیٹھے ہو، جاڳدے ہو؟ مٹھا علی دا چاوݨے نا، مٹھا علی دا چاوݨے نا، مٹھا علی دا چاوݨے نا، مٹھا علی دا۔ شان علی دا قاضی پڑھ کے، شان علی دا قاضی پڑھ کے، ݙینہہ محشر دے او پل تے کھڑ کے، ݙینہہ محشر دے او پل تے کھڑ کے، نعرہ علی دا لا۔ ٻولو ٻولو، علی لال قلندر۔ یا علی۔ مٹھا علی دا بݨ کے نوکر راوݨے نا، مٹھا علی دا۔ ٻیٹھے ہو؟ تیاری اچ ہو؟ ہاں۔ یا علی، او جوڑی جیوی، اوئے مومن جیونی، او کھبی سائیڈ آلے جیونی، او پچھلے جیونی، جیڑھے چپ ہن۔ اے وی جیون، او وی جیون، او یا علی، او شالا دشمن مرنی۔ او ٻیٹھو۔ 28 فروری، دربار بابا شمس، میرے والد صاحب دی برسی۔ اوئے۔ 28 فروری تے آسو۔ آکھو آسوں۔ ضرور اوئے۔ بابے دے دربار تے بھٹی مرحوم، میرے والد صاحب دے استاد احمد بخش بھٹی مرحوم، انہاں دی نقل کرینداں۔ او اے طرزاں پڑھدے آئن، او کن ڳئے میرے چاچے؟ او ٻیٹھن۔ کتھن؟ او ٻیٹھن۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی ولا کوئی۔ او حلالی سݙاوݨ میݙے دل وچ علی دے بلا کوئی نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے بلا کوئی نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے بلا کوئی نہیں، او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے بلا کوئی نہیں۔ جیندے رہو۔ ذاکر صاحب پئے آندن۔ ذاکراں دیاں دوڑاں تے تیزیاں تے میریاں پھرتیاں۔ آؤ جی آؤ، آؤ بریک لئی کھڑا۔ ٻیٹھیو۔ آؤ جی جپا صاحب، ٻہہ ڳئے ہو؟ آؤ بسم اللہ۔ لالے ٻہہ ونڄو اتھائیں، جتھاں جتھاں جا ملدی وے، ٻہہ ونڄو۔ او حلالی سݙا وݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے بلا کوئی نہیں۔ او حلالی سݙاوݨ دا حقدار نہیں، جیندے دل وچ علی دے بلا کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑے، ول حرامی جو ہویو، او گلہ کوئی۔ لالا ہاں جی۔ جے علی دے برابر توں کمی کھڑا ہے، ول حرامی جو ہویا، گلہ کوئی نہیں۔ جے علی دے برابر توں کمی کھڑا ہے، ول حرامی جو ہویا، گلہ کوئی نہیں۔ توں نمازاں تے روزے رکھیندا ودیں، توں نمازاں تے روزے رکھیندا ودیں۔ سجدے کر کر خدا کوں منیندا ودیں۔ تیرے دل وچ ولا دا جے اقرار نہیں، ول اے ورزش کریندے اے ادا۔ حیدری، تساں داد نہیں ݙیندے۔ ہتھ اچے، حیدری۔ لالا جی۔ ہتھ اچے، حیدری۔ تیرے دل وچ ولا دا جے اقرار نہیں، ول اے ورزش کریندے ادا کوئی نہیں۔ تیرے دل وچ ولا دا جے اقرار نہیں، ول اے ورزش کریندے ادا کوئی نہیں۔ تیرے دل وچ ولا دا جے اقرار نہیں، ول اے ہک دل پیا منگدا ہے، ہک شعر پڑھی ونڄاں۔ توں جو ہر سال کعبے دا حج ونڄ کریں، توں جو ہر سال کعبے اے جہاز ہے شاہ جی، اے جہاز پیا ویندے حاجی گھن کے۔ اپݨے کیتے گناہ دا کج ونڄ کریں۔ جے علی نال ویر تاں سݨ حاجیا، خالی چکر کر مریندے اے صلہ۔ ہتھ اچے، حیدری یا علی۔ ول پڑھاں، توں جو ہر سال کعبے دا حج ونڄ کریں، توں جو ہر سال کعبے دا حج ونڄ کریں، اپݨے کیتے گناہاں دا کج ونڄ کریں۔ جے علی نال ویر تاں سݨ حاجیا، خالی چکر مریندے اے صلہ۔ او مومن ملا دا نہ ہویا شام۔ نہ ہویا شام، نہ رلن علی دیاں دھیاں۔ کیا بات ہے، میں نوکر ہاں۔ ہائے او شام، ہائے او گھولی شام۔ بڑی زندگی ہوئے، میں نوکر ہاں۔ بھٹی صاحب آہدیاں ہن، ہائے او شام، ہائے او گھولی شام۔ وݙے اوکھے ہوندن بازار، ݙو ݙکھ قیامت تئیں روسو، ماء دا دربار، دھی دا بازار۔ ہائے کرے چا، چاچا جی، قبر دیاں کندھاں تائیں روسو، ماء دا دربار۔ وݙی اوکھی بازار اچوں لنگھی آئی۔ اڄ میں پڑھاں بابا جی، جیویں مرحوم بھٹی صاحب پڑھدے آئے، اے میرا اپݨا ماحول ہے۔ میں سمجھداں کی رنگ دی ذاکری سݨدے ہو۔ اے میرے سر تے قرآن ہے۔ مولا دے ݙوما صاحب خان وݙے ذاکر پچھ گھنے، میکوں اللہ دی قسم ہے، قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ سݨیا 15,000 محمد دی، نام نانے دا سݨ۔ میں تہاݙا نوکر ہاں، میں نوکر ہاں۔ ماتم دی تیاری کرے۔ قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ ہائے او شام، شام سجدی رہی۔ سݨیا 15,000 محمد دی، نام نانے دا سݨ کے تے آہدی رہی، تیݙی امت نے کیتا حیا۔ تیاری کر۔ ول پڑھاں، قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ ول پڑھ۔ قافلہ رک ڳیا، شام سجدی رہی۔ سݨیا 15,000 محمد دے، نام نانے دا سݨ کے تے آہدی رہی، تیݙی امت نے کیتا حیا۔ میکوں اللہ دی قسم ہے، ہݨ کریسو ماتم۔ میرے کولوں ہک بندے پچھیا مجلس اچ، اس آکھیا، وسیم عباس، تھوڑا جیہاں تاں ݙس، جݙاں بیبیاں سیدزادیاں جݙاں بازار اچ آئین، تاں کیہو جیہاں ماحول ہئی۔ اے میرا قرآن سر تے، انہیں ݙوہاں مولا دے وݙے ذاکراں توں پچھ گھنے۔ او عزادارو، ہݨ ماتم دی تیاری کرے، مجبور تھی ڳیاں ݙسݨ تے۔ لوگ نچدے رہے، ڈھول وڄدے۔ لوگ نچدے رہے، ڈھول سݨسیں۔ وڄدے رہے۔ بھیڑ ودھ ڳئی تے بار سجدے رہے۔ ٻہہ کے ٹردے ودے محمد دی، ٻہہ کے ٹردے۔ میں نوکر ہاں، میں تہاݙا نوکر ہاں، میں کیوں نہ پڑھاں؟ میں ول پیا پڑھداں، لوگ نچدے رہے، ڈھول وڄدے رہے۔ بھیڑ ودھ ڳئی، سجدے رہے۔ ٻہہ کے ٹردی ودی محمد دی کہیں بی بی دے سر تے اے ردا۔ رک ونڄ، میں نوکر ہاں، میں ݙسینا بازار کیویں سجیے ہن۔ او مولا دے عزادارو، ول پڑھداں، لوگ نچدے رہے، ڈھول وڄدے رہے۔ بھیڑ ودھ ڳئی، بازار سجدے رہے۔ ٻہہ کے ٹردی ودی محمد دی۔ اے رب العزت، او میں زینب ہاں، اڳوں تنگ بازار دا موڑ اے۔ او توڑے ناہی ٹرنا، پر ٹردی ہاں، میکوں دین تے۔ ہݨ سݨیں مصائب۔ مک ڳئی میری مجلس، ختم ہو ڳیا مصائب۔ آخری ویݨ پیا کرینا۔ میکوں اللہ دی قسم ہے، ایں بازار دی بھیڑ اچ اچانک جناب سجاد ݙٹھا ہے، تاں پھپھی دا سر لہو لہان نظر آیا ہے۔ سجاد آہدن، اماں۔ بی بی آہدی ہے، جی او مریم۔ سید آہدن، خون کیہاں ہے؟ جیڑھے ویلے میری سیݨ توں پچھیا ہے، اوں ویلے علی دی دھی شمر والے پاسے اشارہ کر کے بی بی آہدی ہے، سارے راہ کمینہ مریندا رہیے۔ توں ماتم نہ کریسیں۔ مریندا رہیے۔ میں تے چا چا تے برقع لٹیندا رہیے۔ ڄاݨدا ہا جو میں بھیݨ غازی دی۔ ول پڑھ ݙینا، میں نوکر ہاں۔ سیدہ دے اماں، اے خون کیہاں اے؟ علی دی دھی اشارہ کر کے آہدی ہے، سارے اے کمینہ مریندا رہیے۔ میں تے چا چا تے برقع لٹیندا رہیے۔ ڄاݨدا ہا جو میں بھیݨ غازی دی ہاں، ایں کمینے کوں آیا حیا۔ ہک بند پڑھداں، چلو تھوڑا جیہا ٹائم منگ کے بابا جی ہک بند پڑھداں۔ غیرت عمران تے حمزہ دی، او جݙاں وچ دربار دے آ ڳئی، او ݙٹھے تیور باغی رعیت دے، دھی زہرا دی گھبرا گھبرا ڳئی۔ سر چاوے۔ پڑھیا خطبہ پیو دے لہجے وچ، تے دربار دی بدل فضا ڳئی۔ او میݙی سیݨ، عرب دیاں قاتلاں توں ہا کبابے دا منوا۔ تیاری کرے، صرف 2 منٹ منگنا تہاݙے توں، جنہاں کوں ہنج نہیں آئی۔ بابا جی، آخری 2 منٹ۔ ہݨ سارے ماتم کریسو۔ میݙیاں ماواں بھیݨیں، تہاݙے حصے دا مصائب ہݨ پیا پڑھدا۔ ختم میݙی مجلس۔ میکوں روندی ہوئی اکھیں نال ݙسو، بی بی دربار آئی؟ ٻولو، ٻولو یار۔ بی بی آئی، بی بی شرابی نال ٻولی؟ ٻولو یار، ٻولی؟ چاچا جی ٻولی، ٻولی، ٻولی بابا جی، بھائی جان، کیوں ٻولی؟ پچھو، آکھو کیوں ٻولی؟ بابا جی کݙہیں نہ ٻولیا۔ بھائی، اوں ویلے ٻولی، اوں ویلے ٻولی جݙاں ایندے شرابی منہ اچوں نکلے نا، کیڑھی ہے زینب؟ ماتم نہیں میں کیتا۔ ہݨ میݙی سیݨ ٻولی، بی بی آہدی، اماں ہٹ ونڄ۔ میݙی سیݨ والاں دا پردہ بݨا کے، علی دی غیرت مند دھی، علی دی بہادر دھی، جݙاں ایندے کمینے منہ اچوں نکلیا ہے، میݙی سیݨ پردہ بݨا کے آہدی ہے، میݙا ناں توں نہ چا، میں رکیندی پئی آں۔ توں ماتم نہ کریسیں۔ رکیندی پئی آں، مر ونڄاں نال تیݙے ٻلیندی پئی آں۔ بس ایہو سوچ کے ناں مچایا ہیوی، ایندے پردے دا ضامن رہیا کوئی۔